لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ عزت نال جو سوشل میڈیا دا جیڑھا پیار ہے، اے چند مہینیاں دا ہوندا ہے، اے وقتی صرف شوق ہوندا ہے پیا، ٹھیک ہے؟ میرے واسطے ݙوہیں تساں جیڑھا نا، او تے چلو بھرا ہے، او تے ہلے ٻال ہے۔ بھیا، میں برداشت کراں، ڳالھ سݨ، تیرے نال اساں بدتمیزی نہیں کیتی، اساں اپݨے بھرا نال۔ اساں اپݨے بھرا نال۔ بھرا تیرا میرا شوہر بݨا۔ تیرا شوہر۔ سارے میکوں سمجھاوݨ پئے ڳئے، ہک منٹ صبر کرو۔ میں کہیں دا کوئی نہیں ملازم، جیڑھا میری سݨو۔ جیڑھی اور میری شادی تھیندی پئی بھائی جان، میری سݨو۔ میں آواز تمیز۔ گائز، میکوں امید وی کائنی کہ انہیں کوں منا گھنسن۔ خبیب، thank you so much. میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کریندے پئے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ایہہ ہوندی ہے، ساݙے بھرا دوست اچھا اچھا تے پیارا جیہاں کمنٹ کر چھوڑو، جلدی جلدی سبسکرائب مار کے رو۔ اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ یار تہاکوں کل والی ویڈیو ݙسیا تے ویلے منڈے کا چھوٹا بھائی، مطلب شادی دی تیاری کوں لڳا ودے، شادی دھوڑ دھاڑ ہے۔ میں تہاکوں وی وار آکھیا نہیں، جیڑھے ویلے انہاں دے آوݨ لڳ ویندن نا یوٹیوبراں دے ویوز گھٹ، او نک مک کوں نہیں ڄاݨدے۔ تو کیا ہے وے، کیا نہ ہے وے۔ ٹھیک ہے نا؟ اصل میں ڳپ کوں سوا ویور، میں سیریس ویڈیو سمجھی، میں آکھیا اے شادی کریندے۔ اے اڳے کیڑھی رشتہ کوں ڄاݨدے، اے شادی کریندے۔ بس میں رات ویڈیو ݙٹھی ولا، آخر تے ویور پرینک نکل کھڑے۔ چکروں ہیں۔ مہربانی کیتی کرو، اے ویلے منڈے دے نال ویڈیو ساݙی شیئر کرو۔ میں تو کہندا پیا عزت نال تک ہتھ میں تساں مارنے مار کے میں ویندا۔ یار رضوان، تماشا نہ بݨا۔ میری ڳالھ۔ بھیا، پرینک ہے، پرینک ہے، پرینک ہے، پرینک ہے، پرینک ہے، پرینک ہے، گائز، پرینک ہے، پرینک ہے، پرینک ہے، پرینک ہے، پرینک ہے۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، دعا اتھاں، ہک منٹ اتھاں۔ ہک منٹ، ٹھڈا، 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 ٹھڈا کیا یار؟ یار، ٹھڈا۔ یار رضوان، اے کیڑھا پرینک ہے یار؟ شادی دا پرینک ہے، چار ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ڳالھ سݨ، ٹھڈا، ٹھڈا۔ ٹھڈا نہیں۔ پرینک ہے۔ جو کٹوائے نہیں، قسم چا ڳئے نا۔ کھڑو، کھڑو، میں لا الہ الا اللہ محمد رسول اللہ، اے سارا پرینک ہے۔ بس۔ یار، پرینک ہے، پرینک ہے۔ ٹھیک ہے نا ویور، تے اے تساں ویلے منڈے ساتھ شیئر کرنی ہے ویڈیو، انشاءاللہ۔ ساݙے نال اے کیوں ہے کرݨا ایجھیاں چیزاں؟ تو میکوں اے ݙسو، لوک ساکوں ݙیکھسی، لوک تہاݙے ایویں فین فالوئنگ ٻہوں ہے۔ اللہ کولوں منگو، اللہ کولوں منگو، تساں ولاگ بݨیندے ہوئے ولاگ بݨاؤ، اس طرح دا پرینک ایہو نہ کرو۔ پرائی چھوہر کوں کھڑا کے تے نال ڳاݨے ماݨے پوا کے تے دھوڑ ہئی، اساں تاں ولاگ ݙیہدے رہ ڳئے ترائے ݙینہہ وارا۔ جیڑھے ولاگ آندا ہئی، منو نہ منو ویور، جیڑھے ولاگ آندے میں تاں ݙیہدا وی جلدی جلدی، اے چکی دی پئن وت وت انہاں دی شادی دی تیاری۔ میݙا بھرا نہیں منیندا، میݙا ایں نہیں کریندا، ویلے منڈے دا چھوٹا بھرا۔ ایں ہے، اوں ہے، میں تاں سدھی سادی ڳالھ الائی پیا میں۔ تھوڑے جیویں انہاں دے کلپ ہن نا، او تہاݙے نال ایں ویڈیو نال شیئر کروں۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳ ہوسی۔ اچھا لڳا چلو سبسکرائب، لائک تے شیئر تے تساں نال شیئر کر چھوڑو۔ اڄ دا پرینک کیویں لڳے انہاں نال لازمی ݙسݨے کمنٹ دے وچ۔ لو you تھی ڳیا، لو you سنگت۔